السلام عليڪم محمد صديق مٺو والا ڪلام واهه ڪنهن خوب چيو آهي سڀ کان خوبصورت جڳهه ڪنهن جي سوچ ۾ رهڻو آهي ڪنهن جي دعا ۾ رهڻو آهي ڪنهن جي دل ۾ رهڻو آهي واهه ڪنهن خوب چيو آهي، سڀ کان خوبصورت جڳهه ڪنهن جي سوچ ۾ رهڻو آهي، ڪنهن جي دعا ۾ رهڻو آهي، ڪنهن جي دل ۾ رهڻو آهي. ڪڏهن ڪڏهن اکين مان وهندڙ ڳوڙهن جي عزت جي لاء ڪڏهن ڪڏهن اکين مان وهندڙ ڳوڙهن جي عزت جي لاء نه چاهيندي به مسڪرائڻو پوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، سڀ کان خوبصورت جڳهه ڪنهن جي سوچ ۾ رهڻو آهي، ڪنهن جي دعا ۾ رهڻو آهي، ڪنهن جي دل ۾ رهڻو آهي. خوبصورت ماڻهو خوبصورت شين جو انتخاب ڪندا آهن. خوبصورت ماڻهو خوبصورت شين جو انتخاب ڪندا آهن. ڪنهن جي جنهن جي جنهن جي عظمت ڪڏهن به لفظن ۾ بيان ڪرڻ ممڪن ڪونه آهي. واهه ڪنهن خوب چيو آهي. سڀ کان خوبصورت جڳهه ڪنهن جي سوچ ۾ رهڻو آهي، ڪنهن جي دعا ۾ رهڻو آهي، ڪنهن جي دل ۾ رهڻو آهي. مسڪرائڻ عادت آهي، ڏکن کي گهڻو لفٽ ڪونه ڪرائيندا آهيون. مسڪرائڻ عادت آهي، ڏکن کي گهڻو لفٽ ڪونه ڪرائيندا آهيون. اسان منهن تي مسڪراهٽ آڻي آرسين کي ڄڻ هميشه گمراهه ڪيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، سڀ کان خوبصورت جڳهه ڪنهن جي سوچ ۾ رهڻو آهي، ڪنهن جي دعا ۾ رهڻو آهي، ڪنهن جي دل ۾ رهڻو آهي. چهرن تي مسڪراهٽ، اکين ۾ اداسي، ڪوشش ڪيئن ته قابل محنت سان گڏ قابل اعتماد هجي. چهرن تي مسڪراهٽ، اکين ۾ اداسي، ڪوشش ڪجئين ته قابل محبت سان گڏ قابل اعتماد هجي. منفرد آهي اهو ايترو قدر جو ان جي هر ڳالهه ۾ محبت جو گمان ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، سڀ کان خوبصورت جڳهه ڪنهن جي سوچ ۾ رهڻو آهي، ڪنهن جي دعا ۾ رهڻو آهي، ڪنهن جي دل ۾ رهڻو آهي. مسڪراهٽ جچي ٿي ان تي، ان کي چئو ته مسڪرائي، اي منهنجي دل جي شڪل وارا! مسڪراهٽ جچي ٿي ان تي، ان کي چئو ته مسڪرائي، اي منهنجي دل جي شڪل وارا! تنهنجي مسڪرائڻ سان هيء دل مسڪرائيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، سڀ کان خوبصورت جڳهه ڪنهن جي سوچ ۾ رهڻو آهي، ڪنهن جي دعا ۾ رهڻو آهي، ڪنهن جي دل ۾ رهڻو آهي.